اللہ فرمائی وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون وقال الذین کفروا اللہ فرمائی اغا خلق دی کافر نمی آئی تا پخبلے سو الذین کفروا وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن چاہی خلق توئی دے قرآن تو وغمگ دے دادا اللہ دے کتاب فیصلہ رہا اللہ فرمائی کم خلق چی دے قرآن نمانا کول گئی والغو فیہ دے مقابلہ کی شور جوڑئی ناغسری کافر الٹا یرتا سو مسلمانان تو گورا کافر ہوئے وہ کافرانوں تا اللہ دے کتاب پا مقابلہ کی شور کردے دیر پارے کرو چا سوکیوان نوری خلقو تبعی لا تسمعوا لهذا القرآن اور خلقو دے قرآن تغوز منگ دے ننم دی آغا ترکیب کئی آغا کرتب کئی آغا طریقہ کئی فرق پا کس رے کاغم کافروں پدے چی دو قرآن مقابلے کولا نو دام کافری پدے بانے چی دو قرآن مقابلے کئی کام مشرکو پدے بانے چی دا اولیاء مدد دائین مدد غاری اگی توی یا علی را مدد سی اگی تیوی یا لات را مدد سی یا منات را مدد سی ننوی یا پیرا را مدد سی یا بابا را مدد سی نو فرق پا کس رے پدے بانے خلق دو کا گول چو گولے جی دا مسلمانانو تا کافر ہوئی دا مشرکانو تا دا مسلمانانو تا مشرک ہوئی مون وایو توبہ مومن مومن دے مسلمان مسلمان دے وہ کافر کافری مشرک مشرکی دا شرع نشی کے رئی چمون دیو مسلمان تا مشرک وایو کافر وایو دا نشی کے رئی چکل مونگا دے یو مومن تا کافر و مشرک وایو لیکن کلچ یو انسان آغا کفر کئی کلچ یو انسان دا شرک کار کئی نو آغا تا کلک کافر نوائے مشرک نوائے نو دا حق پٹوئی اللہ فرمائی وما یؤمنُ اکثرهم باللہ الا وهم مشرکون وما یؤمنُ اکثرهم باللہ اکثر خلق درے خلقو اکثر دیر خلق دا سشتا چاہی ایمان خلری دا منی چا اللہ اشترے دا منی چا اللہ پیدا کون کرے دا منی چا اللہ مالک دے اللہ خالق دے اللہ رب دے لیکن ددی سرسرا وهم مشرکون ای شرک گٹ کری اگی چٹنی جوڑا کرے دا دا ایمان سر شرک یو دے کرے دے نو دیو جنا اللہ فرمائی اگی تا شدا مشرکان دی ولی اگی و سر شرک اگا ابو جہل اندغل سے ہو قرآن پاک فرمائی کلاغین تپوس کے دو وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ کت دینا تپوسو کے چی اسمان از مکہ چا پیدا کری دی دیب جواب کیوئی اللہ پیدا کری چارے ابو جہل امدہ من اللہ چی اللہ پیدا کری حدیث کی راجی اغیش کلا حج کہو طواف بے کہو حج بیم کہو عمرہ بیم کولا لبیک لبیک بے امے نصبے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک یا اللہ استاد دربار کے حاضری اگر کافران بویدہ سی یا اللہ حاضر استاد دربار کے حاضری لا شریک لک استاد شریک نشترے آئی بم داوے یا اللہ استاد شریک نشتا ننم داوی جستا شریک نشتا ٹھیک دا فاغی اور پسی یوٹکے اخوان سوی اللہ شریکن تملکہ وما ملک اللہ شریکن تملکہ وما ملک داسی شریکان دشترے داسی برخی والا شترے داسی حصہ دار شترے چت داغی اختیار مندے تے مالکے دائی خو سمیل کو اختیار پلاس کی نشترے خطا روز ور کرے آگے کافرانوں میں یا اللہ ستا شریک نشتا وہاں اشترے چتاول اختیار ور کرے ننم داسی خلق چاہی ہوئی ٹھیک دا اللہ شتا اللہ یو دے لیکن اگر اللہ
پر مخلوق کی باز نازولی گرزولی باز لے اختیار ور کرے سید تبی زمار گرزولے سید گزن زمار گرزولے سید لیونو زمار گرزولے سید تبی زمار گرزولے سید بچو زمار گرزولے داوی اللہ اور کریدار وزی اللہ فرمائی جنا دا اختیارات واک در مخلوق سر نشتا لا یملکون لانفسهم نفعا ولا ضرا ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا دا خلق دا زان دا پارم دا نفی ضرر اختیار نہ لری ائی دا چا دا مرگ اختیار نہ لری ائی دا چا دا جون اختیار نہ لری ائی دا دوبارہ جون اختیار نہ لری لا یملکون اللہ فرمایا بلکہ دا تمام عالم سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سمر لوی شان داغ لیکن اللہ داغ بارکیں فرمائی اے پیغمبر قل دا اعلانوں کا لا املک لکم ضرا ولا رشدا او خلقو زگوڑے تاصل اختیار نہ لرم دیس نفی دیس ضرر اختیار ما سر نشترے اختیار من کو صرف یو اللہ یو اللہ دا اللہ کار رے اختیار ہم صرف دیو اللہ رے کسوک جوڑے کسوک نہ جوڑے گئی سو غریبی سوک مالداری چالا اولاد ورکی ہو کچالا نہ ورکی چابانے مرض راولی دچانے لڑکئی دا اختیارات دچالی صرف دیو اللہ حدیث کی راضی ابن جریرہ حدیث راوڑے رے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آغا چاچے دا داوکڑا منظاما ان اللہ جعلا لے بادی دا عقیدہ ساتھی چا اللہ تعالی بازی بندگانو لرا سے اختیار ورکڑے رے دخپل اختیاراتونا اگر صد مرض زموار گرزو لے رے اگر صد طبیل زموار گرزو لے رے دا عقیدہ چے سوک ساتھی نو فرمائی فقط کفرام بما انزل اللہ تعالی علی جمیع انبیائی اگر سڑی کفروں کو پاغی بانے پاغی کتاب بانے چا اللہ پخپل انبیاء پاغی وحی بانے چا اللہ پا انبیاء علیہ السلام را لے گلو پاغی طولو کافر مانت دے دا تمام انبیاء پنیس کافر ولی دار توحید مسئلہ دا اللہ دا یوالی مسئلہ دا صرف زمان مسئلہ نہ دا صرف دا یو نبی مسئلہ نہ دا دا تمام پیغمبرانوں اتفاقی مسئلہ اللہ فرمائی وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فعبدون ستانا مخی چمی سمرا رسولان لے گلی سمرا پیغمبران میں لے گلو اگر ٹولو رسولانو ٹولو پیغمبرانو تا دا مسئلہ ما خودلے وچ لا الہ الا انا فعبدون ٹولو پیغمبرانو دا مسئلہ ہر یو نبی دا آواز کرو یا قوم عبد اللہ مالکم من الہ غیرو اے قوما خاص دا اللہ بندگی کو اے برسوک دا بندگی لائق نشترے بل الہ نشترے دا ہر یو نبی آوازو لیکن دا ہر یو نبی پا مقابلہ کی سو قوموں خلقو چاہی با پاغبانے فتوے لگولے اگر تیویلو چھتا مجنون تلیوانے نوح علیہ السلام تیوے نوح علیہ السلام تیویلو چھتا گمراہے ہود علیہ السلام تیویلو چھتا قمقلے موسیٰ علیہ السلام تیویلو چھتا مفسد تو فسادی تو ملکی فساد جوڑائے ہمیشہ دی حق پرستو تشریان وے دائدون دے یہ رو ادا سے شریان تب اور تو قرآن پاک بیانے دی بوئی سدا شرک لیکن پلو گریوانوں کیوں گو رہا کہ شرک شرسوں کی شر شرع میں شام مشرک کو بدعتی سڑے گئی کہیں نن دا اللہ دے کتاب دا دلی جماعت دا جوڑو لو دا یو افتتاحی تقریبو دا قرآن پاک درس دلتا ما دلتا وقت ورکڑو شدلتا بیان کو آگا بیان شروع شو مخالف کی شیطانانو اگی آواز شروع کرے شر سوک گئی شر آگا سوک گئی جاگا مشرکی بدتی مومن سڑے شر شر نہ گئی کچھ چاپ عقیدہ کی شرک گن پروتے دا چاپ عقیدہ کی دا بدعاتو گن پروتے ناغا انسان ہمیشہ شرک شر کئی دیر پارے چھ دماغ لا خلق و تخکارا نشی
کو یاد ساتے ماں مخ کے مرض کو دغ اغلاگر استاس الدین برباد کرو دغ مولیانو دغ پیرانو اللہ فرمائی دغ مولیانو پیرانو کارو یا ایھا الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لا یاکلون اموال الناس بالباطل دیر د مولیانو پیرانو نشترے دیر ستا دانے چلگ اللہ فرمائی دیر مولیان دیو دیر پیران دی اگی سگئی لا یاکلون اموال الناس بالباطل آئی دخل کو مال نخری بنا رہو دخل کو مال خری بنا رہو دے نخ کھولے